أهرام كارين أنا ما هذا اللي بدوني يا بدون كبار ما كمل عن الحيوان هذا الحيوان هذا يمزير هذا تذكر الجود هذا نقول سوى دوي وهذا إسبانيا وعن سفر شق أنا شر أبو مغرين بدو أنا ما لين أنا ولا تبغى لين هذا يا دبان راهي نبدو سوى علي ما أنت قولي أنا وأنا ودي أقصى الله قدر أنت عمرك الله يطهو وحن رواه إن أم هذا علي مرك هذا ماذا حوينا وحيان كيسة بدون كبار رمانك حلو عن الله إياه لما أنت قل من قارهان ويلا الله سمع رب دات كذا وأنا سلايا هاي وحي موتشيين سلقان آذوين سودوين يا يا ما يعرفنا كل سوى ديارس أنا أخذ ما يسوى أما أشق يسوى ضد كاس يشير كاس سليو كقول يسال لها أنا الأولان كان داع البدن يا وليس بدن بلا كل لكن أنا إصلاحي المركي هوري وي دبولي كلام باهي أنت عليك أما شركة أنت عليك ضد أنت عليك اللي سوى ده تيسوى ماري يا أستيقارين كلام هذا أنا مركب سيدك الله في يسوى وحنا كفلين عن وقت اللي مقال أبو صمت سلقان كمام وكوصب يدي بهشتين تسيد عيها الضاحين يدد كسي يسوس ودو عليه انت عمرك الله يصوته شركة نقوة اني مقال أبو أيمين لو صمت هاي بحوها شر لبوتش إياها قيم طورة شركة واحد بلين عن يسعر انه ملاحة دولة قولي ديو يضو ودنك اللي يقان حلق انا وكله markii muur doorasho la galo in isbedelay iyo hadal iyo walaysi badan ay jirtaan kulan la'aan ay jirtay madaxda dowlad goboleedyada iyo kuwa qaranka labaduba inaynan waayaha wax kulan uuna jirin ay noo soo baxday inay muhiim tahay xiriirka telefoonka aan sameynay inaan isu tagno madaxda xubnaha ka dowladda xubnaha ka dowladda qaranka oo aan isweydiino waxa anaga naga dhexeeyey xaaladda guud ee waddanku meeshay marayso maxaa inala gudboon kadibna saad aragteen bayaankii aan soo saaray ama warmurtiyeedkii aan soo saaray saxaafadeedkii oo ahaa waxaa noo muuqda aan arkaynay iyo annagoo dib ula hadhnay oo nini markaa waxaan u baahanahay madaxda qaranka madaxweynaha ra-iisul wasaaruhu specific inay noo yimaadaan si aan u sii dhammaystiranno waan uga mahadcelinayaa iyaga laftirkoodu way cajiibeen waqtigii aan ugu talagalay bayna ku yimaadeen taasaa markaa waxay keentay inuu shirkii dambe uu socday muddo dhowr maalmooda waayo wuxuu ahaa shir waayahan aan dhicin dadku way kala baadeen madmadow badan baa jiray is arag la-aantuna wax badan bay keentaa siyaba reejo ballaanna dee waan unahay iyo dowladda federaalka iyo dareen badan iyo wax badan baa sugaanaayo dadku markaan hadalla ama soo gala ama sawir kale la wada qaadanay laba xaalo ahaa xilligan waxaa noo muuqatay waxa in la fogsgareeyo u baahan inuu ahaa arrimaha doorashooyin sababtoo soomaaliya markaan ka soo qaadnay talaabooyinka ee soo martay shayga ugu muhiimsan ee deganaanshaha ama xasiloonada siyaasadeed keenaya wuxuu ahaa arrinta doorashooyinka oo qof waliba marka uu dareemo in doorashadu ay u dhacayso ama xilliga kala wareega ama si uu kalsooni ku qabo waxay qeyb ka noqotay xasiloonida siyaasadeed iyo deganaanshaha siyaasaddu marba sugiya arrintaasi dood dheer iyo hadal dheer bay gashay waxaan aada isu weydiinaynay doorashada la qaban karaa waatee waxaad garanaysaan dastuurka jamhuuriyadda federaalka ee soomaaliya waxaa ku qoran xildhibaanka maanta jira waxaa bedeli kara xildhibaan qof iyo cod lagu soo doortay doorashadu waa inay noqoto doorasho qof iyo coda iyadoo sidaa tahayba intii ka dambeysay shirkii jabuuti dowladdii lagu soo dhisay isku darsigii sheekh shariif 2012tii xasan sheekh iyo tan 2016 february madaxweyne farmaajo uu ku yimi intaba xaaladu si u soo socoto ayaa waxaa soo baxaysay in aynan noqon karaynin
دورش هالق في هالق هالق ذي نعم. وقلت الحيرة بلن با لصوص هاري بارمان قعبو صوص هاري ودي دورشون قعبو آخرين واحد بلن باتشري لكن شيء أصل كي حوي وحني مدعي كرام سمدعي كرامي حالة لو تشلو نوع رح موقف سومي كرامي سوم موقف سومي كرامي وسؤالها وحيا هاي يا لم يشا محاي كي يبدل انت هكوه هوري صوتها مركز دورش هالق في هالق الله قواني وحاكم واحد بلان يا أبا هاني أمني وضعك الحوائي قبطوه دستور كده بيشتكيسة 4.5 فيها وشيسي أحرين تسوماني اللان وقال مسائل بضانة وحاجرة سامين كوية لنا لأن مواد كسوماليا كنا كرسي وقاضي وعضين كنا حقين وعضي يومرها لابد كرسينا منا وعلى صومك عام وإرقير بها صوتوا لنا منا شعب الله بنيه ويصوتوا لنا لا أبغى لتدوات هي عشان تقف في حقوق وين نقول كلام ما كل الدوانان كلام تامر كان وحين نقطة إن ليه قال هالشي سياسات صوبته كانت ما راح له قرن كا من حين ينزل الوزراء هي ما راح له دولة حبناها كا دولة فضل على شيء ما دان ويشير حلان أقوى له الله وضن كاني حجاب ومريا سال ليالي محاق بسوي من كريم محاق بسوي من كريم باش عالم كيداتك كرئي كل قفل بقى وحضنان يا حسين الأولى الصومالي يين إشكال وريج حل يعني وسو كوك الأولى حل بي سئاد وفضل القبو قفل جندا قارة وضن كلام مش جندا جود وحوي دجران شاي حسين الأولى وضن كيان لا يعني أنا تعس عمرك أو حي كأنت إن السويدين مركز دمنا الشيء كلا ركتين وركز حافظك صوب حروتيتك صوب حي رجع خلي يقول نقطة، بلينا كلام غران شو، وهاي كأنت على إسبان، وهاي كأنت أعراب بدنا سوق إسكوريس، وهاي كأنت تشيلان، وهاي كأنت وحبنا بدنا بمش، إن جودي قبلنا، أكسيا تفا مفولينا، ووزيره. استيدول بهال وزير يهال قفو فرسما يقانا إيو الدولة فضل عالكا قراء وزير هذا إدعى يخلقك خصيصو إنان إنتاس لقبتو وشركاسي لبضا قيبوتك كوماني دولة فضل عالكا إيو دولة حمناكا إرقوينك إنه صوت دياريا مال أركتنا يسير عيولان موقتو إن دور الشضاء كل كرئيس يبغون إنها إن عرقتي بدن جودي دور شوين كي يبرمان يجودي كلا يوحصل على إشلون هذا أنا حاردة عن كل رمان ده وحده بقول كرئي إن الدب غصو وصافيريا لقوم الدين إنه وعلى وقتي وحال إنه وعين شركة لبعض نص مرهب وهذا نص مرهب وان إلى طول يا مريض ما دام سلقان بدن يدلال بدن وشري وقتي هذا شوين إلا إلى هذا الشهر طبعاً كأغس شركة كريم لسوي مادة وغيرها أنه سمرهاب ومدحوينها هي لدولة الزهراء هي مدحوين ياشا دولة لها عمناها كانت دولة فضل عالكا عالكا لغاسي عن بقاضة إيضا المدة داس لباتين كان بري لباتين يكوذ بروحين لقطوة أي قد دولة صوت يعني دولة بل عركت دولة وهي وحاقران إن لبا كوريا لبيا طوان محاسي وحلوص وحولي وحاو حلو صوح لعودة نقامات لابا كوريا اللحية طوان دور شد الدونة تيكا بدلا يا تشتي او كنتون ايو كوقو او دايق دقنكا صدح نبادون كنتون ايو كوقف ارقلنا عاسا يا هاي تان محاين نقام كرتا عمركا محاين لقى بدلي كرا محاين لقو داري كرا اني بلتلا بحين كسو تشيري يعني خيارات اما او شماعي كيران اما غيب الله ماري كرا وحنا كنا يا سود وذا شرر كاسي وحي كان إنسان يسفهم كله أصلا شيء كلام مهم كأوحوها إن ليس على الفراء ليس عفية لي بالوحى والبنت عن سكرنا عن بنشر كجود عن صوبته هدي كجود وحكاها الله عن كوا جار كأيوه وحمله جار كأكوا وحبلا بعكسي على الله ما قبسوه مني
تسامر كاو حي كانت انا نداله ان قادنا نسوي كدور تينا حاجه ان شبلان يا دوله الفدرال كاري ما كدخيه ددكنا قفل او صومالي و هو دنينيه ابو فيرينيه مر ولبا تلو حي قلدن اولان دونتا كان هو يلي دونا سلاس لكن وان وضع فلسنة مدحوينة يا رئيس الوزراء كاران مدحوينة ودى مدحويني كوسر هي جمهورية دا وحان سلاق عرقني وحا ميشا كان عينو خلبها قفل بنا خلت كيسا وامو قطو وحوها أنا الله بحرين إني إلا أحد وحيالها النوع عسا إدعان لكن مردان مدك جوغني وحاجتي وحلا إلا هذا وحاي دلي أو روحي أنا إلا غادي غادي مدك كتير وهذا أد لب كوال يا ديف تود يا أحمد أبو بدني هين مركا تاسع وحي كان تام مرة بس عف سكود أبو بدني هاي سو تا دان مركا ليس عفين تيك على دبل الله وسيب سفر سما أنا خلالات كي دعي أنا قبل كذا هم قطع أما كل إن دبل الله في ريو أو محا خلط ما محا صح صنا أنا رجينا يا أنت أنا شركة سويتي إن وحبه ذلك كسو بحي دونا هدي لها إلى هذا ليس لنا فهم دونا صوته هدي لها سوء قراوي لي دونا إنه ميشه وجباده إنه خلت شرين اللي سلاق قرو إلا سحانا اللي سلاق قاطو ويسهل أنت هاي مركاين هاوشا وحكا قبسوه مكرام أنا وهو روح أنا وبغري دلك ريت شو بلان إن جوجل بيجني دلك أنا يا وضعنا ما أنت هبل بالله استعمار هبل بعد يكون يبي يكانوا هاي مطالع قف كستور هيك بلانا سوى تقول كان إله يبغى ماشي قوة ورا دلك وادد إهراس كمدة وحكنا تيجي ما شرعية دستور بعسواية إن أنا سكوا منه وأنا كشق إن أنا وشركي يجوش يعني مني إن أنا كشق إن دلك كان يدورسنا كو هذا قدرت شو غي كو بنان كشو غي كل إنسان سوى لكن دلك يجا يشقلا إلى هاي اللي وحي ما عملهان إنهم كوحين دولة فضل على الكعان حالك أي شرع مسيري إقالته كتب الآن وشرع مسيري أنا إقالته دلك يقرأ عنه كسو علمي وحي وضع النور عن شو بي حسي دولي دولي سيستم في دولي وعن سلاق غري هذا فوضى سيس عطيني علم الدرها ونبكى هذا كينيس وحانا تشيني يا أرنتاسي إن أفشاري دورنا هدي لها إلى هذا فرسماهان لوغو تشيرو اي دمان ايسو مال هدي الله اسلاق كيري خالد كرد اي وحا اوي هاي الله باهنين هاد اينا الميديا وحبالان كسي تفاصيل كبحي اي وحا يا الله اوي هاي هادانا محان نقستيا محان كوحيقا حقان ولا غانا سيئي الله وحان نقستيا محقان ولا غانا دادك هاي ولا سوكيانا انتي دانتو كرد حيسو دانت هذا ولا قبصتا ولا يصير ذاك اللي واحد يرات كوه ماشى الله يقال حيراد يحنواد وحوم ماشى كبحة الدولة لا بد الله يبل الدولة دي أمهر فضلنا أمهر دولة جولات أو قلوا اللي بقى قالته شرع جوحة وصيني وحان سلاية هي الصومالية وحاجة شري درين حلي جنا وكلا بشر أو بارلمانك وأنا وح سك سنة ما كملها مرك حالات السود وتقفل بولف بقى كلها حاجي وحشران حاجي شران طلوا شات كسر نقل من نقل إنسان ما نقل إنسان تاو حان استوسن إنا نقف نقف أقدار القادم قفل وين نسيب كيس قاد ولي بحل ما أنا كنت نيكو ده هاي كسر شيء شو بلا إنا أويرنا وان مرتق قادنا ويمادان وما أنت قف عن لنا هاي هبل بعد أقدار القطار أنا هبل بعد لكن لدينا نحن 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 قفل وانا عرف كيس او كو كرسون هذا اذا انا نو عقدو قلنا اذا انا نو وحكى سوين ان انا نشري انا شيء دون ان شاء الله وقتي اي من هي او بالحلوانه دي تي نادان لا
مسؤول بوغدو اي اركان بالديانة دو دي لب كان اي هادا كان ابن غطبرين حلوانا دا لفتركو ديانة دا اي كتاقان يساي مرم بغرس عن هاي باهي دو دي حالة دو دان عشق وحان سلايا هاي مدى دي هادا اوود دن بيساي شر لعانتا لعضي قران لعانتا اسعركت لعانتا وضعت شلعانت وحين كيني سمن مدو آدو ترابضا لكن تن نصم الرئيب وحيقون القرآن سأهدد فران تاسانا كيني سأي شركة كرانا نسود بيتشي مالكي وراء لبا أسبوع وعبان يلي بدهود لكن وحان نصم بحثين إلا حدد وقت تاسا وحان إلا مركا بل شرية طوانك أغس هل حدد انتا كور رئيسان وحي هؤلاء بناك تشريسي الله سيسوه وقالوا لنا ان يكون هناك من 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 يكون تام عنه وامد ده هنا الاكستنشن نشيل دور شو هذا عشان المدة دي اللي هو ترجع عليه سدي بيان كي هلا يكيل بعض بقرة إن كل هذا المدة دي اللي هو ترجع عليه دور شو وعين نشيل دور شو راسي وحمل مذكر دينا أما سوى الله يلا صوبته وحاصله دجنانشة يقف كستو الدمع لها إنه كوب بيكسان كريه سيدي شرعي كوه رب اللي متغير إنه كتغير مركا ولا سلقة عرف كوني هاي سيدي سلاكين وحكس إلا وحول بأن لقى هرمانية حسين لولي دي دي قناشا دالك أدى دو مات سنتين مرة بادية مرسة دحاد في قل مدوك بحان الله يا هاي وقتي هاد أي قل مدوك تنضمي سعروت هذا وضع ذي سعو دغمي هاي واسي آدي هذا في عام وحا عجيب ها هذا المدحوينه أحمد غورغور ويريوها هذا اللجوء يعني ورد إنا وذا يساف يام بام كبدرنا إنا بير قلاش عن كذا يعني معني شركي اللوتو ما يصير حاجة نعفية بيرها نقول لك عاقين مركها وأنا سلوا يا هني من كاسي وقبلها سي أمر هي قلم إنا يام ببنا تشين هذا أي تنتينه وحي فرع الوفي وفيقي هذا كسر تنازل دوران أدم من هالسنتين السلام عليكم ورحمة الله وبركاته.